بسم الله الرحمن الرحيم. باب العطاس والتثاؤب. الفصل الأول. عن أبي هريرة رضي الله تعالى عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله يحب العطاس ويكره التثاؤب، فإذا عطس أحدكم وحمد الله كان حقا على كل مسلم سمعه أن يقول له يرحمك الله. فأما التثاؤب فإنما هو من الشيطان، فإذا تثاؤب أحدكم فليرده ما استطاعوا، فإن أحدكم إذا تثاؤب ضحك منه الشيطان. رواه البخاري. وفي رواية مسلم: فإن أحدكم إذا قالها ضحك الشيطان منه. باب العطاس والتثاؤب। এই বাবের মধ্যে হাসি আছে না, হাসিয়ানি ওয়াত্তাথাউবি। তাথাউব মানে হাইতুলা। তাথাউব মানে কি? হাইতুলা ছিল না? আইনুন ও আলসি ঘুমাই এরকানা বাবুল উতাকি ওয়াত্তাথাউবি। এই বাবুর মধ্যে হাসি সম্পর্কে এবং হাইতুলা জামাই লেনা হাইতুলা সম্পর্কে। عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله يحب العطاس ويكره التثاؤب، فإذا عطس أحدكم وحمد الله كان حقا على كل مسلم سمعه أن يقول له يرحمك الله.